اغرر ابليس يا حلف البغاة، تسلك تركع عن القوى الشيطانية. اضرب برجلك او بتوزيع الهوبات، يا جاهل القرآن هي قرآني. ما شفت شي عادك وعاد الويلات، عاد النصال الحضمية حضامية. دق الطبول النصر في العاديات، جدكم الأخ العادية. تصرخ تزمجر ما تهاب الحامية، تسقي غزاة الأرض نار حامية. اغرر ابليس يا حلف البغاة، تسلك تركع عن القوى الشيطانية. اضرب برجلك او بتوزيع الهوبات، يا جاهل القرآن هي قرآنية. يا جاهل القرآن هي قرآنية. حنا رقاقين الوفا واحنا الأوبات، واحنا ألو بأس وقوم قحطانية. اجنح وسلم يا غبي قبل الفوات، ما تنفع التوبة وروحك فانية. ما شفت شي عادك وعاد الويلات، عاد النصال الحضرمية ضامية. والله وحق اطفالنا ذي في النفات، ما بنخليكم تعيشوا ثانية. ما بنخليكم تعيشوا ثانية، ما بنخليكم تعيشوا ثانية. بعد ما عدتم في الأرض يا طغاة، لا معارك في الميادين ضارية. تربي اللي ما تربى ولا نجاة، لكل ظالم من بناتك صاحية. دق الطبول النصر في العاديات، جدكم الأخ العادية. تصرخ تزمجر ما تهاب الحامية، تسقي غزاة الأرض نار حامية. اغرر ابليس يا حلف البغاة، تسلك تركع عن القوى الشيطانية. اضرب برجلك او بتوزيع الهوبات، يا جاهل القرآن هي قرآنية. يا جاهل القرآن هي قرآنية. حنا رقاقين الوفا واحنا الأوبات، واحنا ألو بأس وقوم قحطانية. اجنح وسلم يا غبي قبل الفوات، ما تنفع التوبة وروحك فانية. ما شفت شي عادك وعاد الويلات، عاد النصال الحضرمية ضامية. والله وحق اطفالنا ذي في الرفات، ما بنخليكم تعيشوا ثانية. ما بنخليكم تعيشوا ثانية، ما بنخليكم تعيشوا ثانية. بعد ما عدتم في الأرض يا طغاة، لا معارك في الميادين ضارية. تربي اللي ما تربى ولا نجاة، لكل ظالم من بناتك صاحية.